سڄي رات ماء ٻچڙن سان پيار ڪيو آ، ڪڏهن ڳل چمي آ، ڪڏهن رخسار چمي آ۔ روئڻ وارو، انهي شهزادن کي اچڻ ۾ دير ٿي وئي آ۔ انهي حضرت مسلم چوي ٿو، منهنجا سهڻا ٻچڙو، منهنجا لائق ٻچڙو، توهان اچڻ ۾ دير ڇو ڪئي آ؟ روئڻ وارو، بابي کي ننڍڙا ننڍڙا هٿ ٻڌي روئي روئي چون ٿا، بابا نئين سمجهه آندي اڄ ماء ساڏي. ہائے حسین، ہو ایجھا پیار کریندی رہی اے، نہ ہس ہنج سکدے ساݙے والاں تے جݙاں کنگھیاں ݙیندی رہی اے۔ ہو کئی وار پوا کے چولے بابا، او کئی وار لہیندی رہی اے۔ آہدی پئی اے انج بٹن کھلیندن، ہائے وہ چولیاں دے، ایہا ڳل سمجھیندی پئی اے۔ چون پیا بابا اچݨ ۾ دير نه ڪري ٿي.